انیس کنج تنهایی کتاب است، فروغ صبح دانایی کتاب است. بود به مزد و منت استاده، زیدانیش بخشدت هر دم مراده. با عرض سلام و احترام شما را به این تالار برهوا به مراسم هوسمندگردانی غالبان و اشتراکچیان فعال دور شهری آزمون جمهوریوی فروغ صبح دانایی در شهر دوشنبه خیر مقدم میگوییم. فروغ صبح دانایی آزمون جمهوریوی بوده. آن طبق امر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان از 9 فوریه سال 2019 اعلان گردیده، دور شهری آن در پایتخت در اساس قرار رئیس شهر دوشنبه از 17 می سال 2019 تحت رقم 295 روزهای 26 27 نوامبر سال روان در کتابخانه شهری به نام ابوالقاسم لاهوتی برگزار گردید. طول 2 روز داوطلبان از روی 4 نامیناسیا دانش و مهارت خود را در دایره ادبیات مطالعه کردهشان طبق رویخط توصیه گردیده پیشکش نموده، اینچنین برای دریافت شاه جایزه آن نیز سبقت نمودند. با دانش و مهارت داوطلبان کمیسیه با صلاحیت که از جانب دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان تصدیق گردیده بود بهاگذاری کرده غالبان را مقرر ساختند. مورد تذکر است که برگزاری دور شهری آزمون جمهوریوی فروغ صبح دانایی در پایتخت زیر نظر مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه صورت گرفته، به غالبان آن مکافات پولی ها مقرر گردیدند. مراسم هوسمندگردانی غالبان و اشتراکچیان فعال دور شهری آزمون جمهوریوی فروغ صبح دانایی را آغاز می نماییم. برای سپاریدن دیپلم و سپاسنامه و جایزه های آماده نموده مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه و افتخارنامه وزارت معارف و علم جمهوری تاجیکستان از روی نامیناسیای از یاد کردن و خواندن آثار ادیبان کلاسیک تاجیک از رئیس اتفاق نویسندگان تاجیکستان استاد نظام قاسم، دکان فاکولته فیلولوژی دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی استاد بایمراد شریفزاده و پروفسور کافدره نظریه و تاریخ ادبیات دانشگاه ملی تاجیکستان استاد روشنی رحمانی نیز خواهش میکنیم با ما همراه شوند. برای اشتراک فعالانه در آزمون از روی نامیناسیای از یاد کردن و خواندن آثار ادیبان کلاسیک تاجیک دکترانت سال دوم دکترانتورای بخش دکتری فلسفه PhD از روی اختصاص فیلولوژی تاجیک عبیدالله و موزونه با سپاسنامه مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه سرفراز گردانیده می شود. مرحمت. جایزه مبارک باشد. برای اشتراک فعالانه در آزمون از روی نامیناسیای از یاد کردن و خواندن آثار ادیبان کلاسیک تاجیک خواننده مؤسسه تحصیلات میانه عمومی رقم 53 ناحیه اسماعیلی سامانی شهر دوشنبه باقیف سید امیر با سپاسنامه مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه سرفراز کرده می شود. مبارک باشد. برای اشغال جای سیوم در آزمون از روی نامیناسیای از یاد کردن و خواندن آثار ادیبان کلاسیک تاجیک دانشجوی سال دوم فاکولته فیلولوژی دانشگاه ملی تاجیکستان اکبر و بیبی مشرفه ما با دیپلم و مکافات پولی در حجم 4858 هزار سامانی قدردانی کرده می شود.
муборак бошад ҷоиза. барои ишғоли ҷойи дуюм дар озмун аз рӯи номинатсияи аз ёд кардан ва хондани осори адибони классики тоҷик донишҷӯи соли якуми факултаи забонҳои осиё ва аврупои донишгоҳи миллии тоҷикистон Саидова Сарвиноз бо диплом ва мукофотпулӣ дар ҳаҷми 6400 сомонӣ қадр карда мешавад. муборак бошад. барои ишғоли ҷойи якум дар озмун аз рӯи номинатсияи аз ёд кардан ва хондани осори адибони классики тоҷик хонандаи муассисаи таълимии хусусии литсеи раҳнамо шабеҳа бо диплом ва мукофотпулӣ дар ҳаҷми 8750 сомонӣ қадр карда мешавад. муборак бошад. ҳоло бошад барои супоридани диплому сипоснома ва ҷоизаҳои омоданамудаи мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе ва ифтихорномаи Вазорати Маориф ва илми Ҷумҳурии Тоҷикистон аз рӯи номинатсияи аз ёд кардан ва хондани осори адибони муосири тоҷик аз муовини вазири Маориф ва илми Ҷумҳурии Тоҷикистон Давлатзода Сайфиддин ва нависандаи халқии Тоҷикистон устод Абдулҳамид Самад хоҳиш мекунем бо мо ҳамроҳ шаванд. барои иштироки фаъолона дар озмун аз рӯи номинатсияи аз ёд кардан ва хондани осори адибони муосири тоҷик сокини шаҳри Душанбе соҳибкорзан ҳақназар ва саодат бо ифтихорномаи Кумитаи корбозанон ва оилаи назди ҳукумати Ҷумҳурии Тоҷикистон сарфароз гардонида мешавад. муовини якуми Кумитаи корбозанон ва оилаи назди ҳукумати Ҷумҳурии Тоҷикистон олимӣ марҳабо даъват карда мешавад. муборак бошад. барои иштироки фаъолона дар озмун аз рӯи номинатсияи аз ёд кардан ва хондани осори адибони муосири тоҷик сокини шаҳри Душанбе Одинаева Садафмо бо сипосномаи мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе ва ифтихорномаи Кумитаи кор бо занон ва оилаи назди ҳукумати Ҷумҳурии Тоҷикистон сарфароз гардонида мешаванд. муборак бошад. барои иштироки фаъолона дар озмун аз рӯи номинатсияи аз ёд кардан ва хондани осори адибони муосири тоҷик хонандаи муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 8 ноҳияи Исмоили Сомонии шаҳри Душанбе Саидализода Шукрона бо сипосномаи мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе сарфароз гардонида мешавад. муборак бошад. барои ишғоли ҷойи сеюм дар озмун аз рӯи номинатсияи аз ёд кардан ва хондани осори адибони муосири тоҷик омӯзгори муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 70 ноҳияи Исмоили Сомонии шаҳри Душанбе Давлат ва Мунира бо диплом ва мукофотпулӣ дар ҳаҷми 4850 сомонӣ қадр карда мешавад.
برای اشغال جای دوم در آزمون از روی نامیناسیون از یاد کردن و خواندن آثار ادیبان معاصر تاجیک، دانشجوی فاکولته زبانهای آسیا و اروپای دانشگاه ملی تاجیکستان باباخانов شیراز با دیپلم و مکافات پولی در حجم 6400 سومانی قدردانی کرده می شود. جایزه مبارک باشد. برای اشغال جای یکم در آزمون از روی نامیناسیون از یاد کردن و خواندن آثار ادیبان معاصر تاجیک، خواننده مؤسسه تحصیلات میانه عمومی رقم 81 ناحیه سینای شهر دوشنبه خواجمقل و شکرانه با دیپلم و مکافات پولی در حجم 8750 سومانی قدر کرده می شود. مبارک باشد. حالا باشد برای سپاریدن دیپلم و سپاسنامه و جایزه‌های آماده نموده مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه و افتخارنامه وزارت معارف و علم جمهوری تاجیکستان از روی نامیناسیون از یاد کردن و خواندن اشعار بچگانه و افسانه و روایت‌های خلق تاجیک از معاون یکم رئیس کمیته کاربازانان و عائله نزد حکومت جمهوری تاجیکستان عالمی مرحبا و دکتر علم‌های فیلولوژی دوسنت کاتدرای تاریخ ادبیات تاجیک دانشگاه ملی تاجیکستان مهرالدین نظام خواهش می‌نماییم با ما همراه شوند. برای اشتراک فعالانه در آزمون از روی نامیناسیون از یاد کردن و خواندن اشعار بچگانه و افسانه و روایت‌های خلق تاجیک، خواننده مؤسسه تحصیلات میانه عمومی رقم 11 ناحیه اسماعیل سامانی شهر دوشنبه خدیجه خورسند مراد با سپاسنامه مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه سرفراز گردانیده می شود. مبارک باشد. برای اشتراک فعالانه در آزمون از روی نامیناسیون از یاد کردن و خواندن اشعار بچگانه و افسانه و روایت‌های خلق تاجیک، خواننده مؤسسه تحصیلات میانه عمومی رقم 60 ناحیه سینای شهر دوشنبه بنیامین ایلهام با سپاسنامه مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه سرفراز گردانیده می شود. مرحمت. برای اشغال جای سیوم در آزمون از روی نامیناسیون از یاد کردن و خواندن اشعار بچگانه و افسانه و روایت‌های خلق تاجیک، خواننده مؤسسه تحصیلات میانه عمومی رقم 48 ناحیه شاه منصور شهر دوشنبه حسینов طالب جان با دیپلم و مکافات پولی در حجم 4850 سومانی قدر کرده می شود. مرحمت. مبارک باشد. برای اشغال جای دوم در آزمون از روی نامیناسیون از یاد کردن و خواندن اشعار بچگانه و افسانه و روایت‌های خلق تاجیک، خواننده مؤسسه تحصیلات میانه عمومی رقم 10 ناحیه اسماعیل سامانی شهر دوشنبه حامیدیان زینب خان با دیپلم و مکافات پولی در حجم 6400 سومانی قدردانی کرده می شود.
муборак бошад. барои ишғоли ҷойи якум дар озмун аз рӯи номинатсияи аз ёд кардан ва хондани ашъори бачагона ва афсонаву ривоятҳои халқи тоҷик хонандаи муассисаи таълимии хусусии литсеи раҳнамо муҳаммад бо диплом ва мукофотпулӣ дар ҳаҷми 8750 сомонӣ қадр карда мешавад. муборак бошад. ҳоло бошад барои супоридани диплому сипоснома ва ҷоизаҳои омоданамудаи мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе ва ифтихорномаи Вазорати маориф ва илми Ҷумҳурии Тоҷикистон аз рӯи номинатсияи аз ёд кардан ва хондани осори адабиёти ҷаҳон аз муовини якуми раиси Кумитаи телевизион ва радиои назди ҳукумати Ҷумҳурии Тоҷикистон Бобошоҳзода Муҳаммадшариф ва доктори илмҳои филологӣ профессори кафедраи назария ва таърихи адабиёти Донишгоҳи давлатии забонҳои Тоҷикистон ба номи Сотим Улуғзода Рухшона Восеева хоҳиш менамоем бо мо ҳамроҳ шаванд. барои иштироки фаъолона дар озмун аз рӯи номинатсияи аз ёд кардан ва хондани осори адабиёти ҷаҳон хонандаи муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 11 ноҳияи Исмоили Сомонии шаҳри Душанбе Эҳсанов Достон бо сипосномаи мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе сарфароз гардонида мешавад. муборак бошад. барои иштироки фаъолона дар озмун аз рӯи номинатсияи аз ёд кардан ва хондани осори адабиёти ҷаҳон хонандаи муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 8 ноҳияи Исмоили Сомонии шаҳри Душанбе Бақои ва Тахмина бо сипосномаи мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе сарфароз гардонида мешавад. муборак бошад. барои ишғоли ҷойи сеюм дар озмун аз рӯи номинатсияи аз ёд кардан ва хондани осори адабиёти ҷаҳон хонандаи муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 59 ноҳияи Синои шаҳри Душанбе Мирсаидова Ригина бо диплом ва мукофотпулӣ дар ҳаҷми 4850 сомонӣ қадр карда мешавад. муборак бошад. барои ишғоли ҷойи дуюм дар озмун аз рӯи номинатсияи аз ёд кардан ва хондани осори адабиёти ҷаҳон хонандаи муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 55 ноҳияи Шоҳмансури шаҳри Душанбе Ҳафизова Насиба бо диплом ва мукофотпулӣ дар ҳаҷми 6400 сомонӣ қадрдонӣ карда мешавад. муборак бошад. барои ишғоли ҷойи якум дар озмун
аз рӯи номинатсияи аз ёд кардан ва хондани осори адабиёти ҷаҳон донишҷӯи соли якуми факултаи муносибатҳои байналхалқии донишгоҳи миллии тоҷикистон Одинаева Шабнам бо диплом ва мукофотпулӣ дар ҳаҷми 8750 сомонӣ қадр карда мешавад. муборак бошад. ҳоло бошад барои супоридани ҷоизаи махсус ва шоҳҷоизаи озмун аз академики Академияи илмҳои ҷумҳурии Тоҷикистон ҳамраиси ҳайати ҳакамон Кароматулло Олимов хоҳиш менамоем то моро ҳамроҳӣ намоянд. барои иштироки фаъолона дар ин бахши озмун хонандаи муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 35 ноҳияи Шоҳмансури шаҳри Душанбе Носиралиев Ифтихор бо сипоснома ва ҷоизаи махсуси раиси шаҳри Душанбе бо мукофотпулӣ дар ҳаҷми 2000 сомонӣ ва ифтихорномаи Вазорати Маориф ва илми Ҷумҳурии Тоҷикистон сарфароз гардонида мешавад. ниҳоят барои ғолибияти мутлақ дар озмун аз рӯи ҳар 4 номинатсия хонандаи муассисаи таълимии хусусии литсеи раҳнамо бунёд бо диплом, шоҳҷоиза ва мукофотпулии он дар ҳаҷми 20 000 сомонӣ ва ифтихорномаи Вазорати Маориф ва илми Ҷумҳурии Тоҷикистон қадрдонӣ карда мешавад. Марҳамат. муборак бошад. бори дигар ғолибонро барои дарёфт кардани ҷоизаҳои таъсисдодаи Кумитаи тадорукот табрик намуда барои иштироки фаъолона ва ба даст овардани музаффарият дар даври ҷумҳуриявии озмун барору комёбӣ таманно мекунем. дар Фарҷом ба шарафи ғолибони даври шаҳрии озмуни ҷумҳуриявии фуруғи субҳи доноӣ дар шаҳри Душанбе барномаи фарҳангии идонаи омоданамудаи таълимгирандагони муассисаи давлатии Маркази кӯдакон ва наврасони шаҳри Душанбе ва ғолибони даври шаҳрии озмуни ҷумҳуриявии фуруғи субҳи доноӣ манзури шумо мегардад. саломату сарбаланд бошед.
تاجیکستان گلشن عمرم، بهشتم، میهنم. هر دو عالم از برای من تویی، با تو منم. تن اگر باشی تو جانم، جان اگر باشی تنم. کنده از خود می شوم، دل را اگر از تو کنم. دیده خونریزی صد شمشیر و خنجر هیچ نیست. تا سپر هستی مرا تو، تا تو هستی جوشنم. حلقه آغاز و انجامم به تو پیوسته است. هر دو عالم از برای من تویی، با تو منم. اسراری انجمن را اندر کتاب یابی، تفسیری خویشتن را اندر کتاب یابی. هم خدمتی برادر، هم جایگاهی مادر، هم معنی وطن را اندر کتاب یابی. قسم به عشق بزرگی که نیست پایانش، قسم به گردش تقدیر گردگردانش، قسم به آب زلالش که رایگان جاری است، قسم به وسعت تاریخ و کوه ایمانش، قسم به لاله دشتش که سرخ می روید، به رنگ خونی رگی گردنی نیاگانش، قسم به عزم بهاری که بعد هر کشتن قیام می کند از سینه زمستانش، قسم به باره سنگی که قصر ملت شد، قسم به موج خطی پرچمی پرافشانش، قسم به همت مردی بزرگ جان بر کف که جمع کرد به تدبیر خلق سرسانش. مقدس است، مقدس است زمینه که مادری تاریخ به شیر نام نهاده است تاجیکستانش. С тех пор, как существует мироздание, такого нет, кто б не нуждался в знании. Какой мы не возьмем язык и век, всегда стремился к знанию человек. А мудрые, чтоб каждый услыхал их, хваление знанию высекли на скалах. От знания в сердце вспыхнет яркий свет, оно для тела, как броня от бед. تا جهان بود از سری آدم فراز، کس نبود از راه دانش بی نیاز. مردمانی بخردند در هر زمان، راه دانش را به هر گونه زبان گیرد کردند و گرامی داشتند. تا به سنگ اندر همی بنگاشتند، دانش اندر دل چراغی روشن است، و از همه بد برتنی تو جوشن است. ما بچگانی این دیار هستیم
صفای عشق از سلام تو، خوشترین نوا ذکر نام تو. ای قلم قلم سرنوشت دل، نام ای مراد از بهشت دل. تاجیکستان یگانه سرزمینم، تاجیکستان سرود دل نشینم. تاجیکستان دیاری دل برم، بهاری باورم، خماری مادرم. تاجیکستان یگانه سرزمینم، تاجیکستان سرود دل نشینم. تاجیکستان دیاری دل برم، بهاری باورم، خماری مادرم. وطن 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 عزیزی ای وطن. از شکوه کوهت میرسد شروحت، صد چمن انجمن. سرپناهی مهری گوهری سپهری، ای وطن ای وطن. پرچمی صفایت بسر، جامعی وفایت ببر. چشم ساری پاکی تو را میبرم به سوی بحر و بر. ای صفای عشق از سلامی تو، خوشترین نوا ذکر نامی تو. ای قلم قلم سرنوشت دل، نامه ای مراد از بهشت دل. خانه خانه خیشتی توی، دانه دانه کیشتی توی. چشم چشم رو دی روان، لحظه لحظه سوی جاویدان. شکری آب و خاکت، مردمانی پاکت، جان به جان تن به تن. منظری فروزان کشوری عزیزان، ای وطن ای وطن. ای صفای عشق از سلام تو، خوشترین نوا ذکر نام تو. ای قلم قلم سرنوشت دل، نامه ای مراد از بهشت دل. تاجیکستان یگانه سرزمینم، تاجیکستان سرود دل نشینم. تاجیکستان دیاری دل برم، بهاری باورم، خماری مادرم. تاجیکستان یگانه سرزمینم، تاجیکستان سرود دل نشینم. تاجیکستان دیاری دل برم، بهاری باورم، خماری مادرم. وطن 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 عزیزی ای وطن. وطن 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 عزیزی ای وطن.
قصیده محبت و صداقتم برای تو بخوانم ای وطن، برای تو میخوانم ای وطن. ترانه جسارت و متانتم برای تو بخوانم ای وطن، برای تو میخوانم ای وطن. ترانه جسارت و متانتم برای تو بخوانم ای وطن. ای وطن نوا تویی به درد من، بهر حفظ تو بود نبرد من. دعا کنم دعا بر روز و شب، بقایت از خدا کنم طلب. دعا کنم دعا بر روز و شب، بقایت از خدا کنم طلب. بقایت از خدا کنم طلب. با خاکی تو هزار کشتی من، نهفته خاکی تو مقدس است. وطن برای من مقدس است. با جای زر اگر کی زره زی خاکی تو به من رسد بس است. وطن برای من مقدس است. با جای زر اگر کی زره زی خاکی تو به من رسد بس است. وطن برای من مقدس است. قصیده محبت و صداقتم برای تو بخوانم ای وطن، برای تو میخوانم ای وطن. ترانه جسارت و